اس وقت میں اس مقدمے کے مدعی محمد نواز کے گھر میں ہوں اور میرے ساتھ محمد نواز ہیں، ان کی بہن کوثر بی بی بھی میرے ساتھ ہیں۔ پتہ نہیں اس کو گھر کہہ سکتے ہیں نہیں کہہ سکتے، کیونکہ نہ تو یہاں پر کوئی دروازہ ہے نہ ہی کوئی صحیح طرح سے چار دیواری ہے۔ محمد نواز کی بوڑھی والدہ، ان کے 2 بھائی، ان کی بہن، ان کے بھانجے اور ان کی بیوی سمیت ان کے 3 بچوں کو اس واقعے میں قتل کر دیا گیا۔ یہ واقعہ کیسے ہوا یہ آپ محمد نواز سے ہی پوچھتے ہیں۔ کس ٹائم واقعے کی اطلاع ملی؟ جس سن ہوتے جی ایتھے جی راستے کا پروگرام بنیا تے پتہ نہیں کس ٹائم پر دینا سن میں ہوتے جی جا 10 بجے ہوتے فون آ۔ جس رات یہ واقعہ ہوا اس سے اگلے دن صبح 10 بجے آپ کہہ رہے ہیں کہ آپ کو واقعے کی اطلاع ملی اور اس وقت آپ منڈی بہاؤالدین میں تھے؟ جی ہاں، ہوتے جی ایسے اپنے مزدوری پر کرتے ایسے ہوتے فون گیا تھے، انہوں نے کہا واقعہ بن گیا تھا۔ آپ کو کس نے اطلاع دی واقعے کی؟ ایتھے جی فون گیا جنہوں کو میں ہوندا سن جنہوں دے کول نمبر آ تو انہوں نے دسیا جی۔ پھر کتنے بجے تک آپ یہاں پر پہنچ؟ ایسے جی ہوتے جی تقریباً 11 بجے پڑ گیا سے 11 بجے تسی اتنے پہنچ؟ تال جی اپڑیا سے عہدے لے کے ٹور گئے آنا۔ کون لاشاں نو ہسپتال لے گیا؟ اے جی منڈا برا ہی آن میرے نال، چاچے دے پتر آنا، بستی دے بندے آنا، کوئی چاچا کوئی بابا کوئی انہیں کھڑنی آن اور من جی کہیں اتو جا کھڑنی۔ پھر پولیس کو اطلاع کس نے؟ پولیس جی انہیں اطلاع ملا کہتی ہے سن جی کوئی اس گلے کا پتہ نہیں جی، پولیس دا بھی آئے دا بھی کوئی سن کوئی پتہ نہیں، گئے دا بھی سن اوتے ایسے ہسپتال گیا اوتے ایسے ویکھن جی اور لاشاں سے منہ شوں ویکھے نا۔ پھر پولیس نے پرچہ وغیرہ درج کیا نامعلوم افراد کے خلاف؟ آپ کو کسی قسم کا کوئی آئیڈیا نہیں تھا، کوئی شک نہیں تھا کہ کس شخص نے حرکت کی؟ وہ جی سر جی ساڈا نہ اتنے کوئی کیوں اسی جمے پڑے اسے دادا پڑدادا ساڈی اتنے رنگی ہائی کوئی نہ کسے نال بھی اپنی منہ دیان مزدوری کر کے روٹی کھاندے آسے تے ساڈے نال کوئی ویر بنڈی کسے نال بھی نہ کہ ہوندی ہے کوئی اور کسے نگال دو پڑ جا کوئی ہوندی ہے وہ بھی ساڈی جی کوئی نہ سے اپنی منہ دیان مزدوری کردا نکے نکے آسے دے جی ایسی ٹھڈے لین لگے ہاں مزدوریاں کر کے آپ زمیناں لئیاں سارا کوئی کیتا نالے قتل کر گئے نو نالے کوئی شے ساڈے گھر نہ چھڈی نہیں سونا لے گئے میرے کھیت سرانے لے گئے نو جی کچھ نانو نہ جلیا انہاں ابو کچھ انہاں رڑا کاٹ کے گئے پیٹیاں جی ویکھ لو اب ڈاڈے اکھی سامنے کنڈے تروڑ کے لے گئے نا جندرے تروڑ کے لے گئے نا۔ کوثر بی بی آپ یہیں پہ تھی جب یہ واقعے کی اطلاع ملی؟ آپ گھر میں آئی اس ٹائم پہ؟ کوئی پتہ نہیں جی، اسی گھر آسے اپنا ایک میرے کو مڑا آئی تو میں اتنے چڑھی ہوا پڑھنے واسطے، کوئی میرے پیکا نال پنڈی نہ آئی، کوئی میرے پیکیا نہ جو جا روانہ تے او اپنا اتنے میں چھڈی ہوئے آئی تے تانوں کدوں پتہ لگیا واقعے دا؟ ایسے جی گھر آسے تے میرے پتہ کہیں پڑوس آئے کوئی کسے فون کیتا ہے تے ایسے آیا تے یہ واقعہ میرے برا میرے کچھ سے پیا۔ آپ کا گھر کتنے فاصلے پر ہے یہاں سے؟ ایسے جی وہ بھاگڑے ہونے اوپر آنڈے رہتے ہوندے سے کتنی دیر لگ دی ہے آنے چتے؟ بتیری دیر لگ جاندی گڈی کیتی تاں سے۔ اچھا میں یہ جاننا چاہ رہا ہوں کہ جس طرح یہ 2 کمرے ہیں جس کے اندر یہ واقعہ ہوا، آدھے لوگ ایک کمرے میں سو رہے تھے باقی آدھے دوسرے کمرے میں سو رہے تھے، اور آپ لوگوں کا یہ کہنا ہے کہ کوئی نیند کی دوائی یا کوئی نشے آور چیز ان کو کھلائی گئی رات کو سونے سے پہلے جس سے وہ لوگ بے ہوش ہو گئے اور پھر انہیں قتل کر دیا گیا؟ کوئی شاید دیتے نہ نشے والے ایک بھی نہیں نہ دیتی 3 دیتیاں نہ وہ بے ہوش ہو گئے 3 گولیاں دی پی وہ بندہ مویا برابر ہی ہوندا جی اتو باوے جو لگا رہے ان کوئی اگلے پتہ تو نہیں نہ ہوندا جی 3 گولیاں دیتی ہوئی نا جی تے سارے وہ من وڈے نہ چنگے نقشے ناندے بنیا چھڑے نہ آلہ قتل کیا استعمال کیا؟ کس شے نال قتل کیا؟ جی ٹوکے آنا کئی آنا کواڑیاں آنا یہ آنا جی کول ٹوکیاں دے نشان کتھے ہے گے سن جسم دے کس حصے چ ہے؟ او جی مونے صحیح ہوندے نہ ٹوکے لگے ہوئے اے مون کئی دا منے پھٹ ہوندا ہے ٹوکے دا منے ہوندا ہے کواڑی دا منے ہوندا ہے تے او جو جا اے ٹوکیاں کئی نال کواڑیاں نال وڈدے رہن جی اکھ لوٹ کے جی وڈدے رہن تے نکے نکے بچے آن جی تے نانی میرا 1.5 سالے دا چھوڑا جی جے ہونا ایک ایتھے ماریا نہ ٹوکے ایک ایتھے مارے ہوئے انو میرا کیسے تو پڑتا ہے۔ اچھا یہ واقعہ جب ہوا اتنے 9 لوگوں کو قتل کر دیا گیا، آس پاس ہمسائے میں محلے داروں میں کسی کو پتہ نہیں چلا؟ او جی پتہ تاں جی لگدا سر جی او جے کوئی ہوون کھڑ باڑا
खड़बड़ हुई ही नहीं जे नन जहर दे छड़ी ना हुन किसे शे ने जहर दे छड़ी थी जो उस बोलना की आज निके निके मासूम बच्चे आन ते बड़े आन पौन ना कपे आन एक ही दी यार। अच्छा, अब जो FIR पुलिस ने दर्ज की है उसके अंदर आप मुद्दई हैं और 4 मुल्ज़िमान हैं उस FIR में। एक तो आसिफ है जी, जो कि आपका रिश्तेदार भी है, हमसाया भी है, एक उसका भाई इकबाल है, एक पीर है कोई यहाँ पे नासिर शाह जी जी, जिसके बारे में आप कहा जाता है कि वो जाली पीर है, और एक आपके बड़े भाई की जो बेगम है मिसबा जी जी, वो है। ये 4 मुल्ज़िमान हैं और चारों गिरफ्तार हो चुके हैं। नहीं जी सारे जड़े नहीं सारे कातली ना वो शाह दी बीवी भी जिस घर जी बह के दवाई भी कुपींदी है निके बड़े कोल सारे दी सलाह एक है जी ते ओ दूजे मेरे नहीं कातली जी। आप ये बताएं कि इन लोगों ने क्यों कत्ल किया आपके सारे घर के अफराद? जी कोई पता नहीं कि कोई भंडी रौला साडा कोई ना ये सारे जी बद जन सलाह एक आई ते इन इकट्ठे रल के कीते ए नहीं कोई दूजे पिछान ते दूजे आगा आन ये सारे जी आन लुटने ते भी ते कत्ल करने विच भी सारे होते हैं। पुलिस की तफ्तीश ये कहती है कि जो आपकी भाभी हैं मिसबा उनके ताल्लुकात थे आसिफ के साथ और वो जो पीर नासिर शाह है उसके साथ, और उनका निकाह हुआ था बहुत देर पहले और उनको आपके भाई मोहम्मद रियाज ने खरीदा था 30,000 रुपए में कुछ अरसा पहले। ये बात दुरुस्त है? नहीं जी ऐसे जे निकी जी आंदी पाली ये सारा कुछ किया है अजे हुन जड़ा है ना जवान पे बनती है जी पिछली गले का सन नहीं पता चंगे चाहे माड़े ना कोई पता नहीं असी मोल खरीदी है किसी बंदे सन लै दी जाए ते असी 30,000 रुपया उन्होंने दिता ये लै आंदी है पाली भी है सारा कुछ किया अगो मुंड जा असी आप भाईये घर होंगे कोई ਤੁਸੀਂ ਨਿਕਾਹ ਕੀਤਾ ਨਾ ਤੁਹਾਡੇ ਭਰਾ ਨੇ ਨਿਕਾਹ ਕੀਤਾ? असी मुंड भाईये ना निकाह भी कर लिया सारा कुछ कर लिया ते ए न मुंड जो रला लई ओदे नाल वी ते पीर और ना ओ मुंड पीर साहब और आंदे जान ते हुन मुंड पटदे रहे सन तू हां कीता ते हां काम सूत्र ते हां कीता ते हां काम सूत्र ते ਉਹ ਵੀ ਨਾਲ ਕੀਤਾ ਨਾ ਸਾਰਾ ਕੁਝ ਘਰ ਦਵਾਈ ਕੋਟ ਕੇ ਡੱਬਿਆਂ ਪੈਕ ਕਰਕੇ ਉਹ ਮਿਸਬਾ ਦੇ ਹੱਥੇ ਵੇਚ ਦਿੱਤੇ ਨਾ ਆ ਤੂੰ ਖਵਾ ਤੇ ਸਾਡੇ ਹੱਥੋਂ ਇਹਨਾਂ ਨਹੀਂ ਖਾਣੇ। मुझे अब ये बताएं कि पुलिस जो तफ्तीश कर रही है वो ठीक है? ਬਿਲਕੁਲ ਜੋ ਪੁਲਿਸ ਕਰ ਰਹੀ ਹੈ ਨਾ ਜੀ ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਕਰ ਰਹੀ ਹੈ ਜੀ। ਤੁਸੀਂ ਪੁਲਿਸ ਦੀ ਜਿਹੜੀ ਕਾਰਕਰਦਗੀ ਹੈ ਉਹ ਤੋਂ ਮੁਤਮਿਨ ਹੋ? ਜੀ ਅਸੀਂ ਬਿਲਕੁਲ ਮੁਤਮਿਨ ਹਾਂ ਜੀ ਪੁਲਿਸ ਤੇ। ਅੱਛਾ, हुकूमत ਦਾ ਕੋਈ ਨੁਮਾਇੰਦਾ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇੱਥੇ ਆਇਆ? जिसमें कोई नहीं समझी है इस गला हुकूमत के लीजिए जी। जो जुल्म आपके साथ हुआ है उसका तो कोई बदल नहीं है और मुल्ज़िमान को सज़ा हो भी जाए उनको कानून के मुताबिक अगर सज़ा दे भी दी जाए तो भी आपके जो घर के सारे अफराद कत्ल कर दिए गए वो तो नहीं वापस आ सकते। लेकिन फिर भी मैं आपसे पूछना चाहूँगा कि आपका हुकूमत से कोई मुतालबा है किसी किस्म का? और मुतालबा जी यही हुई है ये सारे ना तंदी लगो जी मेरे 9 कुत्ते हैं 10 ਉਹ ਵੇਖ ਲਓ ਚੌਥੀ ਗੁੱਟ ਜੀ ਭਰੀ ਪਈ ਹੈ ਗੁਸਤਾਨੇ ਦੀ ਤੇ ਉਹ ਜਿਤਨੇ ਤੇ ਕੋਣ ਉਹ 10 ਨਾ मेरे अंदर ठड नहीं पौंदी जी। ते आप ये कह रहे हैं कि उनके खानदान के जो लोग हैं उनको भी मारा जाए? सारे जी हो गए देवे जाके देखिए नवाज साहब, नवाज देखिए मेरी बात सुने, आपके साथ जो जुल्म हुआ वो उसको उसकी जितनी भी मजम्मत की जाए वो कम है। इंसानियत का कत्ल हुआ है यहाँ पर, हम इस बात से मुत्तफिक हैं और हमें पता है कि आप लोगों के साथ बहुत ज़्यादा जुल्म हुआ है, इसीलिए हम लोग यहाँ पर आए हैं ताकि अगर हम आपको इंसाफ दिलाने में कोई मदद कर सकते हैं तो हम करें। लेकिन अगर आप भी ऐसी बातें करेंगे तो आप में और उनमें कोई फ़र्क नहीं रह जाएगा। मुझसे एक वादा करना है आपने आज, मुझे एक वादा चाहिए। यहाँ पे बेशुमार लोग हैं, मोहल्ले की ख़वातीन भी हैं, मर्द भी हैं, उन लोगों ने जो कुछ किया बहुत गलत किया और उन्हें उसकी सज़ा मिलेगी, लेकिन उनके घर के जो मासूम अफराद हैं उन्हें आप लोग नुकसान नहीं पहुँचाएंगे। इंसानियत का तकाज़ा ये इंसानियत का तकाज़ा है और यहीं पे आके इंसान और जानवर में फ़र्क मालूम होता है। आपने साबित करना है कि हम लोग इंसान हैं, आपने हिम्मत करनी है, हौसला करना है। हम जो कर सकते हैं हम जो कर सकते हैं हम जो डॉडे के जड़ा बैठो है ना जी बहुत बैठो आया जी डॉडे की वजह से आखना तुसे बंदा सही बैठो है बहुत सही बैठो है जी। हिम्मत किवें जी करा जी, मेरा जी घर जी रड़ा निकल गया जी
حوصلہ جی من کیویں بھائی دا بادشاہ میں یہاں پر حکومت پنجاب سے کہنا چاہوں گا، خادم اعلیٰ پنجاب سے کہنا چاہوں گا کہ یہ علاقہ بھی پنجاب میں ہی ہے اور یہ جو لوگ ہیں یہ آپ کی عوام میں ہی آتے ہیں اور ان کو آپ کی ضرورت ہے، آپ کی حکومت کی ضرورت ہے۔ ان لوگوں کی اب کفالت کس کی ذمہ داری ہے؟ جو انصاف ہے وہ تو ہوگا، پولیس نے ملزمان کو گرفتار کر لیا، عدالت ان کو سزا سنا دے گی، لیکن اب ان لوگوں کو لک آفٹر کون کرے گا؟ ان لوگوں کی تربیت کون کرے گا؟ ان کے اندر جو اس وقت آگ جل رہی ہے اس کو کون بجھائے گا؟ یہ ذمہ داری پولیس کی ہے، حکومت کی ہے۔ ہماری جو ذمہ داری تھی ہم ادا کر رہے ہیں، ان ایشوز کو آپ کے سامنے لا رہے ہیں۔ اب میری آپ سے ریکویسٹ ہے حکومت سے، خادم اعلیٰ سے، کہ آپ اپنی ذمہ داری پوری کیجیے۔ اس وقت میں نواز کے گھر کے باہر اس کے محلے داروں کے ساتھ کھڑا ہوں۔ یہاں پر میرے ساتھ ایک صاحب ہیں جو اپنا نام باتی بتاتے ہیں۔ کہا جاتا ہے کہ سب سے پہلے یہ اندر گئے صبح کے وقت اور انہوں نے جا کر دیکھا کہ سارے گھر والوں کو قتل کر دیا گیا۔ آئیے ان سے بات کرتے ہیں اور پوچھتے ہیں کہ انہوں نے کیا دیکھا۔ جی باتی صاحب، آپ سب سے پہلے اندر گئے تو آپ نے کیا دیکھا؟ جناب سویرے سویرے سب تو موڑے اٹھ دیا نے، سب تو موڑے مال کٹ دیا۔ اس دن میں کڈیا کوئی انہوں دا مال نہیں نکلو، کوئی چوں چڑک بھی نہیں، چپ چاپ انہوں دے کر ایتھوں آدمی گزرن لگ پے دودھ لے کے تو وہ پوچھ دن میں ایتھوں گواڈیاں تو بھئی ایتھوں بیٹھا ہے تھڑے تے، بھئی آج گواڈی تیرے نہیں اٹھے۔ میں کہا جی اللہ بہتر جاندا، سیڑھی بھی نہ وہ ویدے رہن یا جاگدے رہن، کی گل ایس نہیں اٹھے جی۔ پھر آپ نے کیا کیا؟ آپ خود اندر گئے؟ جی اس نظیر نمایا نا با نظیر انہوں دی قید سے لبا کیوں نہیں اٹھے ہلے؟ اس تکاری تے میرے کول گئی پہلا ہو گیا، اس میں سدیا وہ تے آ قصہ کہانی۔ اسی پہلے کمرے چ گیا جی تے اس بندے دا دیکھیا تو بندہ کپیا پیا، مڑ دویا بندہ ویکھیا بھی کپیا پیا، مڑ سرکار سی اولے دروازے نو پڑدا ہے بوا کوئی نہیں، جس دا کھبے ہاتھ نہ ہاتھ لڑ آیا نا انہاں دی والدہ اگے کپی پئی ہے، مڑ جی اگے دھیان ماریا اگے وہ بچے بھی بیبیاں بھی سب کپے پے، سب کو قتل کر دیا ہوتا، سب کو مارا۔ کس طرح سے مارا ہوا تھا؟ جی صحیح انج ہوندا با ٹوکے ن کہاڑیاں نو تے انہاں چیزاں نال فیر تو نہ لگا کوئی نہ۔ اگر کلہاڑیوں سے مارا تھا اس کا مطلب ہے اندر کمروں میں تو بہت زیادہ خون ہوگا۔ سر جی اسی یہی گل ہے بھائی اتنے جلے قتل ویکھی اس لیے بندہ انہی دش جاندا ہے۔ مخدوم صاحب آپ کو کب اطلاع ملی واقعہ؟ یہ جناب واقعات کی رات نو ہویا ہے تو میں تقریباً 9 بجے کے قریب اس کا پتہ لگا ہے جی۔ پولیس کو آپ نے انفارم کیا؟ جی میرے بھائی جی میاں ریاض احمد، ٹھیک ہے، چیئرمین صاحب، انہیں جناب پولیس والے نے اطلاع دیتی۔ کتنی دیر میں پولیس آ گئی؟ پولیس تقریباً میرا خیال ہے آدھے منے گھنٹہ تک۔ اچھا ان لوگوں کے بارے میں کچھ بتائیں گے؟ یہ کس طرح کے لوگ تھے؟ دشمن دار تھے، شریف تھے؟ یہ جناب نہایت شریف آدمی ہیں، اپنی مزدوری کر کے لے آتے ہیں جی، اتنے کھاندے ہیں، کسی نہ کوئی اناد اناندا، کوئی رنجگی، کوئی دشمنی بالکل نہیں۔ وزیر اعلیٰ صاحب سے گزارش ہے کہ یہ جو ہیں 2 پیچھے بچے ہوئے ہیں، نہ تو یہ مقدمہ لڑ سکتے ہیں اور نہ یہ کیس وکیلوں کو فیسیں دے سکتے ہیں برداشت کر۔ ان کا گورنمنٹ کے ذمہ سارا کھاتہ لگایا جائے اور گورنمنٹ اخراجات کرے ان پر اور مقدمہ ان کا لڑے۔